بادینی بار بار دانا خلاف ورزی کیک، نن اسہ وار، ارا وار، مسہ وار جمالدینی پارین کپبو ڈی سی داڑے لکھر او کپسہ۔ داسہ ننا بادینی نا متبر آتن۔ انتئے دا قبائلی فیصلہ، سیاسی فیصلہ سے، ایم پی اے کیک ننے کاریم اف، ملازم تخک، کشک، الک، امر کیک، او جتا اسے۔ دا ننا صرف ارا پوسٹ اسرہ۔ مسہ پوسٹ اسر، اسہ بادینی نا، اسہ مینگل، اسہ جمالدینی نا۔ چونکہ ننا والا ارٹ پنشن مسر، اوتے جاگہ او بجائے اسہ مینگل جمالدینی اس تخوس، او اوتے بادینی تخا۔ داڑے کرے او بے انصافی۔ بے انصافی دن کرے کہ داسہ نن دادے منپنہ۔ پگہ نن کانہ دروازہ غاتے، ننا تو بادینی تو جنگ مریک، ننا ایم پی اے تو مفک۔ ایم پی اے ننے باید جنگ تف۔ نن قبائل آک تینتو جنگ کپنہ، کوشش اس کین، نن ایلم ان، ہمیشہ نن ایٹی اختلاف مسنے، ہر گڑاس مسنے، نن کہ توسنن، فیصلہ کرینن تا۔ داسہ ننے ہندا امیدی بادینی نا متبر آتن، چونکہ ایم پی اے بادینی نمائندگی کپک، او اسہ سیاسی فیصلہ سے، ایم پی اے ٹھیک مخلوق کرین تا، راشن کارڈ کرین تا، ننے قبول ءِ، اوڑا ننے ہچو گپ اس اف۔ ننا اسہ قبائلی فیصلہ سے، دا فیصلہ ءِ نن پارینہ گو منپسہ تو دا نن مجبور کان دروازہ تے کشنہ، دروازہ تے الپنہ۔ خلاص۔ بس دانا بارہ ٹی جنید خان، دا کنا جمالدینی خواجہ کن ہیت کبو۔ گری صاحب ہم گپ کچی۔ وائی ابر کہ یک ءِ دو اقوام ءِ۔ لہذا اما استدعا شاہوان مزن ءِ کنن، معتبرین آن ءِ، ایم پی اے صاحب آن۔ انتے پگہ نن کہ دروازہ تخان نمائندہ اف دیر تقسیم ءِ۔ مست او تولوک اسر، گڑا کس منپر تو ننے بسر صحیح کریر، منپر تو نن ہنان۔ داسہ ننا نمائندگی اوڑے ہچ اف۔ اما ایشرا بہ تمام کمشنر، تمام چیف سیکرٹری آن اما ایشان گزارش ءِ کنن، اما ایشان فیکس ہم دین کہ اما اے مطالبہ بہ مئے دیما، اما چوکیدار ننا پارنگ دادے کہ ایم پی اے صاحب انت فیصلہ اس کے، ننے قبائل اٹ جنگ تف بس۔ نون ہم اما رون موجود، ڈی سی ادا رون موجود، ڈی سی ادا رون۔ فیصلہ ٹی دا مسنے ظہور احمد۔ ہمے معاہدہ را برن ڈی سی۔ مالو سیدھا فیصلہ دا مسنے۔ وخت اس دروازہ تے چینج اس کیر، یعنی انت معمولی چینج اس کیر، ہر مسہ قوم فیصلہ کیر۔ او مسنے نن۔ دا 8 سال، 40، 50 سال اٹ کئی وار مسنے۔ میٹنگ مسنے، میٹنگ ٹی ہر قوم مسنے، گڑا ہمو گڑا ءِ کرینو۔ دا وار ایم پی اے کہ بس تینا مرضی کشا تے درے تے شیف کرے، بڑز کرے۔